قركع ومزيان دائما يفسر لا تيليفزيون لا مامون elle veut se débarrasser de l'enfant تج en face la télévision mais il est en train d'apprendre عقلات يلمذ يتسلى يتسن ثقي c'est une institution de socialisation. Oui, la télévision c'est une institution de socialisation qui veut dire la télévision تعاون l'enfant هذا ربي تعاون لي فامي وكنا ضربيت الدريه. Ça dépend, تعاون غير تعاون. Ça dépend du contenu du programme. Ça dépend du contenu. Voilà. Donc, en fait, l'objectif beaucoup plus nous les calculs, c'est positif. Mais nous avons la réalité que nous par exemple, quand on regarde la télévision, algérienne, c'est des émissions qui sont les dessins animés, les après-midi, le mardi, destinés aux enfants. Voilà. C'est d'une manière générale, les matinées, il y a des dessins animés le vendredi. Ça fait télévision. فهمها وهذه زر ماشع وهذه زر مانيش عارف لي ديسان انيمي الروس اكزاكتومون لي ديسان انيمي الامريكان من تيصدق ذي بيرغ بالو فوالا la différence. Enfin, l'objectif, la télévision, donc, le côté positif, l'enfant a fait l'évolution au départ visuel, la langue, du moment que, par exemple, l'Algérie a des dialectes ou la langue d'études. Donc, Sina, l'arabe, les autres langues, les activités, beaucoup de choses, beaucoup d'émissions, l'évolution les capacités mentales le côté culturel. سمحاي سقسي سلطان ثيمات تثمشي تروح تخير استراحه الاثنين استراحه الثلاثاء من ميس خصت تهنى السيس باش تروح ذاك وزين تقدش وتحوى غلا ماشينا لاضي والتالي غير تكسر القش وتجمميس زاد طيور الجنه مام بلا شي ثاي زاد طيور الجنه مام بلا شي ثاي مام نتفق لان استخير باسكو لا تيليفزيون غرس الدور ذا مقران في ديفلوبمون لا بيرسوناليتي نوراش بصح مام هذه التيلي انت تخير ان في ليدوكاسيون الوالدين بعد موكش خدمن التفييذ تروحان غير فرنسا يذ تروحان غير عربا يذ تروحان غير لي جو هما يذ تروحان غيرنا ومن بعد متى باسكو النظر الحاج الثاني موكش تمودان لا تيليفزيون موكش تبريزونتا اتاف ان سوجي كي ان سوجي دو زيرو هذيك dessin animé وهذه عده فور selon les techniques et la vision وتاخذ un sujet qui est formidable mais il est mal présenté الوالدين تبعادن في الناس باسكو ويلي شديد لا سانتيز هني ذا يبلي ثي واش ولينا ونيني ماشي كانوا يقول لنا هاد السقم مميث ون يلي ثون واحد ون ذوك خام سعام اغريب ميسميس تلفزيون نتثا نيغ طابلات نيغ لي جو فيديو نيغ بلاي ستيشن نيغ sur internet كذا الانترنت ثاقي او نتاوي ماك ذا مقران سي لفغي النون صافي يلزم تخيرم وتختارم اشو قلزمن ثورا نثلاي في لا سيباراسيون لا سيباراسيون دي ثم الدورث نو مزيان توعر ما الا يماس تجيث دي لا بوبونيير تروح تخدم دي القانون يعني لا بسيكولوجي لا سوسيولوجي ثيمات يلزم 4 اور تغال تزر من ميس ماشي 6 اور نيغ 8 اور ما يبعد ما بعد فو مزيان اكثر من 4 اور غادي يسخوش وغادي يسحوس باللي الي ابوندوني وثيمات خدام تتجمم ميس دي لا بوبونيير وتجدي لا كراش وتراجم الميديري البريسكولار صافي est-ce qu'elle est dans l'obligation de se débarrasser de son enfant pour une autre fois s'il y a bon دنيني ديباراسي في مثل يعني كان مقلق زريغ باللي
لو كان نمق لو تيرم كي تستيدي تشاجف الحال ماده بهم ادخل من ميم طون ميساس تقيمه كان بعيده السوالي مي لو كان نو على لا رياليتي والزميره بو با فيغ لي دو شوز على لا فوا دو مومون كي انت تي ريسبونسابل في لونفون دونك النات تروح على بوبونيير نغاض تشجع ميس على لا كريش. Je ne pense pas, est-ce qu'il est obligé, il n'est pas obligé. La famille de près, la famille synthèse, la famille porgazis, une personne. Voilà, des éléments et l'enfant. Voilà, il peut s'occuper de l'enfant. Il n'y a pas de problème de préférence avec les éléments de la famille. Sinon, la seule solution, c'est la crèche. La crèche, les gens qui s'occupent de l'enfant entre l'âge de 3 mois et 5 ans, le préscolaire, la crèche pour moi c'est un milieu valable qui convient l'enfant de la jeune. تيني لا سوليسيون ماشي مدام 100% بس على خاطر معك زيك ومسيش لاباس نيغ اطاس لي كراش لي زيكوليه الا وتبدل الا ان شونجمون اميره ماشي غير ثقلانها تروح تخدم باش اتج مميس زيك اميره ميم سي اون فام او فوي اتاوي مميس وي غير ان بوت سي لو بريباري à l'école تسمى اثاوين باش كيني ممي هذا يبدا لا انا قلنا تاوينيه على لاج دو 3 ans تاويني غير لا كراش باش سوجدن غير ليكول وهم تسمى باش الفورمان باش اذيلي اثعذلن باش امش تواليغ امش تقلغنت ثاقي سي اون سيباراسيون بريكوس يعني يبضع فوخه من النس ديال المزي وديال مرا ايغر إميرة هما وثاني مكشه ولا زيك هلا غير باغ اكزومبل ديك مدين قرانا ولا غير الخالات قلنا نخدمن إميرة هبذاه توسع تروح غير لي زون رورال تسمع تروح غير قبوره وكل شيء غير الشيء قال ماني يوي انه الوالدين ماشي طيش ثروانس ماشي الوالدين يتباناس باللي تيقن ذي الحوايج سجدن ذي حلان وهما وثرني متى يرناس اعاند فيني هو مميس ومميسي ولا يسن 3 ووالن نتبع هذا ويغممي وثانيه ولا هما وتولى ذا زقزق ومن هو اقلان اذي لي مميس انت ذا مزوارو اميره دنوغال ليطاب في السنات انت في لاكراش المساله في لاكراش سي انتريسون لانت لي كراش بريفي لانت لي كراش يعني لا ماجوريتي سون بريفي ليتا يعني ما هلا اون انستيتيسيون ساعات تاسي صور داعي امسونات راه كني غا من تشني ديال الاذاعه في لا مي ماشي كامل لي سوسيتي انه ثلاث في لو بريفي ديال سنوش الرشن غا هني ربع اسكو دي يودانايا السنن خاطرش دي لي كراش ندول تيلا ان انديكاتور سبيسياليزي بصح ديال البريفي تا وين نيمبورت لو كي باش ذا عساس ماشي مربي يحرز داخل لا كراش بريفي تعسان يعني اون جينيرال تعسان ماشي ان فون ايدوكاتيف بالك لا فورم سي اون كراش مي على الانتيريور حرزن تعسان عامله نوريس كخار بون لي كراش لات لي كراش تبع نتاع ليطا لات لي كراش بريفي تقرض باللي داخل لا كراش بريفي تاع سان كان بون l'âge selon l'âge de l'enfant par exemple l'enfant داخل لا نيسونس ينس لما 2 ans لما يزمر par exemple مي ولا يوني تفدي دمستيلو دونك ما يفدك لونفون اي تعاند ماشي تاع اساس كتعس لونفون يتدم من ستيلو داخل حد يجبد الحاجات يستخدم ميتو ماذا بون سي لا نيسونس الا ما 2 ans دينا اون سوكيب دو لوي اون سي جامي دي لي ان دونجي اثيدي حازن غادي يروح نتاع الغروس داخل كراش ماذا لا بريزا ماذا لا بورت ماذا دي صوب دي بون بيسك لي كراش اون جينيرال تيليتي القاعه او بروميير ايتاج غادي يغلي غادي يشي يشمل سانيتير يشمل لا كوزينه دي يجبد الحاجه donc il s'occupe du comportement de l'enfant mais نتمسيها في لي كراش
même si c'est la crèche, elle est privée, mais tu t'assistes parce que déjà les crèches, elles sont surveillées par la direction de l'action sociale. Ama la structure ama le programme ama le créateur de la crèche, les éducatrices ni les éducatrices, c'est des éducatrices spécialisées. Bon, l'Algérie, moi j'ai vu la direction de l'action sociale d'Itizi Ouzou, jamais à la crèche une éducatrice ou une sahara un diplôme à part déjà il aide الحرص عطس ورشيد يشمن دي لاجني entre 3 mois et 2 ans la crèche parfois ils font appel pour une mam déjà en attendant qu'ils cherchent une éducatrice en formation déjà donc voilà. ما السلطان صابري ذا يمير هذه الجزائر